اسان جو منشور عوام جي خدمت. جي ڊي اي پارٽيء جو نامزد اميدوار برائي ميمبر ضلع يونين ڪائونسل 42 نوشهرو ابڙو نوجوان نسل جو نوجوان ترجمان. حڪمت جي جذبي سان سرشار. اوهان جي ووٽ جو صحيح حقدار علي خان راڄڙ جنهن جو انتخابي نشان آهي ستارو. 26 جون تي ستاري تي ٺپو هڻي علي خان راڄڙ کي ڪامياب ڪندا. علي خان راڄڙ جي ڪاميابي غريب عوام جي ڪاميابي آهي. 12 يونين ڪائونسل 42 نوشهرو ابڙو جو باشعور عوام. ڪرڪي دکائين گي هم تم ني جب ڀي پڪارا همين اي وطن تيري گلشن ڪو پھر سي سجائين گي هم. خبرن جي دنيا.